شالوم نكوع نودينونا ميديا بسلام نصاخم هيلن هافتي لومي افتحتي دينونا ميديا زقرب حدا فلي مدب كفلتكمي ترخا دينونا حدش مدب افتحتي دينونا ميديا زقرب ازي بوتا حيال زانتاتات زنقرلو عميق حقتات زقلعلو جيزي زي سعره طبب زكافللو بوتا ايو ابزي حصير جن كعا زي يرسع ناي حقي هيوتن تمكروتاتن انققحي ولقاوي قعزوتاتن ترجم زلوم صماق مصحفتي بطنققه كقربلكمي كاب زفتوم كاب زدنقوم نعيي زمهرني نعخاتمون كمهور ايوم إلى زحسوم حصرت صحفات كاب استفالالي مصحفتي ناترجمكو وي دما بتي زلوون نقربكو نابخاتم كقربي مصحف منباو تفتو دو انا ناي سيدني شيلدن ادنقيتيه ناي اغاتا كريستون بتعمل زفتوا طنكارا دراسيت ايا سيدني شيلدن Are you afraid of the dark إلو بمحتات مصحف الدليلنا هم زنبرة تفلطوا إخم زي مصحف كتنبو ودما بزقاتامي يعدمكم سلازي كمسي زبلو سألمات كيف رحناي أبا ترخا دينونا نخلهم نأمرو نمبره نلبي نمنقاح كم قدما ننفسي نمحبحاب استمرتو صحفات بحصيرو እናዳለኹ ናባኹም كقربلكم مخنياتو زانتاتات كاب قالات نلعليهم فوسي تبعات تسفا تمرتي زتشكمو بزي ترخاتات زي أبيلنا دما بحبار كنحسب بحبار كنستنتن بحبار كنعبينا مسترخا دينونا أبزي صبوق قعزوزي مساي صنحو نفس وكف زانتا أقداسي زخونالو دمتي واقا زوهابلو نفس وكف تمرت دما ناب حقن لوطن زقربلو بروغراميو ترخا دينونا حبيركمني سلتخونو سلتكتاتلو كيتسلاچخم دما بتي زقربلكم صحفات سلتزناقعو ازي اذا مسكنكم مسترخا دينونا حبيرنا نستنتن حبيرنا نعبه حبيرنا نمهار شالوم